تشریف لاتے ہیں، میرے گھر میں بھی ہو جائے چراغاں، یا رسول اللہ۔ میری دلی دعا ہے، ایں پاک ذکر دے وچ آپ تمام احباب دا ٹر آیا، اے سیٹنگ کریسو۔ لنگر، طعام، نیاز، خرچ، اخراجات، سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دی نعت پاک، قرآن پاک دی تلاوت، علماء کرام دا پڑھیا، میں فقیر دی نوکری۔ اللہ تعالیٰ اپݨی بارگاہ وچ بطور عبادت منظور و مقبول فرماوے۔ میں بس ڈائریکٹ نوکری شروع پیا کرݨا، کوئی تمہید کائنی لمبی چوڑی، جتھوں میݙے مرشد نے میلاد کوں ہتھ نہیں لایا، میں اتھے ہتھ لا تے کیتے ویندا۔ اڳے دھیان والا، پچھے تے والا دل کرنا۔ میلاد ول بعد ݙیکھساں۔ پاک نبی دا میلاد، تے میلاد وی اوویں جیویں میلاد پڑھݨا چاہیدے، جیویں ݙیکھو ہر بندے دا اپݨا ہک طریقہ کار ہے۔ تے میکوں سئیں دی گفت و شنید، آواز پسند آئی ہے۔ سبحان اللہ۔ کیونکہ اے کم ہے سر دا۔ جیڑھا کم سر دا ہووے تے سر اچ ہی نہ تھیوے، تھیوے بے سرا، تے ولا اݨ کھٹ جے بندے تاں تسلیم ہی نہ کرن، بھاویں گردن تے کہاڑی رکھ ݙیو۔ ٹھیک ہے، اساں خود بھی زندہ باد، زندہ باد، زندہ باد۔ تاں میں پاک نبی دا میلاد پڑھساں، جیویں میلاد پڑھیا ویندے، اوں توں بعد مولا علی دا ولا میلاد چا پڑھساں۔ سبحان اللہ۔ امام حسین دا میلاد پڑھساں، اوں توں بعد ولا ٹائم ݙیکھسوں کیا کرݨے۔ وی ٹائم بچدے، میں ݙو ترے میلاد دے وچ ہک گھنٹہ ہضم تھی ویسی۔ نعرہ حیدری۔ واہ واہ، واہ واہ، حیاتیاں، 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 واہ واہ۔ ساکوں پک ہے پاک میلاد اتے، واہ واہ، واہ خان صاحب، واہ، واہ، واہ۔ ساکوں پک ہے پاک میلاد اتے، ہن ہر جا مدنی سئیں امدے۔ تھی ذکر حضور دا جتھ پووے، ہن عاشق لوگ اتھائیں امدے۔ اولاد میلاد چ ملدی اے، تے تر ویندن جو قرضئیں امدے۔ اکرام جیندی ہر سیت ونڄے، او ذکر حضور چ نئیں۔ واہ، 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 واہ۔ محمد دے ذکر چ ادیب آ ویندے ہن۔ پڑھیا لکھیا مجمع۔ کہ محمد دے ذکر چ ادیب آ ویندے ہن، دیوانے نبی دے قریب آ ویندے ہن۔ جتھاں ہووے دل سوز مدنی دی محفل، مقدر جگہ خوش نصیب آ ویندے۔ ربیع الاول سید تے سورج تے سوہݨا وی پڑھدے۔ نبی دا ذکر ہووے، سوہݨے نبی دا، سوہݨے نبی دا ذکر ہووے تے سوہݨا نہ پڑھے بندہ، دل نہیں چلدا۔ سبحان اللہ۔ کہ ربیع الاول دا مہینہ نظردے، ربیع الاول دا مہینہ نظردے، خدا دے کرم دا قرینہ نظردے۔ مسلمان لوکیں دے دل باغ باغ ہن، منافق دے منہ تے پسینہ نظردے۔ آ ڳئے نور، آ ڳئے نور، اجالا تھی ڳئے، ظلم عذاب دا ٹالا تھی ڳئے، تے مومن عامر خوشیاں کیتن، منہ ابلیس دا کالا تھی۔ تساں اتھاں ہی خوش ٻیٹھو، کوئی ایں وقت ݙیہدا ٻیٹھا ہوسی بھئی اڄ the debt میݙی انکم ہے جیڑھی 18000 بچ ڳئی۔ 100 والا جیڑھا ݙیکھسی میݙے 900 بچ ڳئے۔ تساں اتھاں خوش ٻیٹھو، میں ݙسینا کون کتھاں خوش ہے۔ تے کوئی اپݨی جائیداد تے خوش ہے، حضور ہتھ ٻدھ تے، تے کوئی اپݨی جائیداد تے خوش ہے، کوئی وت کہیں دی یاد تے خوش ہے۔ پاک نبی دا عاشق ظفر جشن عید میلاد تے خوش۔ ایندے وانگوں ہووے کوئی آیا تاں ڳولو، ڳولو، ایندے وانگوں ہووے کوئی آیا تاں ڳولو۔ خدا ہووے ایجھا بݨایا تاں ڳولو۔ محمد دا ثانی ظفر جے ڳولیندو، تساں پہلے مدنی دا سایہ تاں ڳولو۔